کراچی ءَ زرئی طوفان بپرجوائے ءِ خطرہ کم بوتگ، سندھ ءِ تیاب ءَ گوستہ بوہانیں زرئی طوفان نزور ترتگ، نوں ڈپریشن ءَ بدل بوتگ۔ اے وہد ءَ طوفان ءِ بنجل ءَ ترندیں گواتانی کشگ ءِ رفتار یک کلاکے ءَ 120 کلومیٹر یک کلاکے بوتگ۔ کیٹی بندر ءُ آئی ءِ کشگور ءَ چولانی برزی 6 ءَ بگر داں 8 فٹ انت۔ ماحولیاتی بدلی ءِ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ اللہ ءِ شکر انت کہ ما طوفان ءِ تباہی ءَ چہ رکتگ ایں۔ بحیرہ عرب ءَ چست بوتگیں بپرجوائے ءِ گوست ءَ طوفان دراج تر بوتگ، سجاول ءَ اثرمندانی واتر دیم دئیگ ءَ کم ءُ باز وہد لگی۔ الیکشن ایکٹ ترمیم ءِ بل سینیٹ ءَ پیش کنگ بوتگ۔ وزیر مملکت شہادت ایوان ءَ بل سینیٹ ءَ پیش کتگ۔ قانون ءِ وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ 1973 ءِ الیکشن ءِ تاریخ مقرر کنگ ءِ قانون ءَ الیکشن کمیشن ءَ واک ءُ اختیار دئیگ بوتگ۔ ضیاء الحق ءَ ترمیم کتگ، الیکشن ءِ تاریخ ءَ صدر داں۔ ہاسیں پارلیمانی کمیٹی ءَ ترمیم ءَ چار ءُ ٹپاس کتگ ءُ ایشی ءِ منظوری داتگ۔ جماعت اسلامی ءِ راہشون سینیٹر مشتاق احمد ءَ گوشتگ کہ بجٹ ءَ سود ءِ ہلاپ ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ وزیر مملکت ءَ اے گپ منتگ کہ بجٹ ءَ I am F ءِ شرط پورا کنگ بوتگ انت۔ اے I am F ءِ سودی بجٹے۔ پیش کتگیں بجٹ مفروضہ ءَ گوں ہوار انت۔ شکارپور ءَ سیاہکاری ءِ جیڑہ ءِ سرا جنگ ءُ چوپ، شش مردم بیران بوتگ ءُ لاش سرکاری ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ پولیس ءِ گوشگ انت کہ دوئیں ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ دارگ نہ بوتگ، پمیشکہ گیشیں نفری لوٹائینگ کپتگ۔ جنگ ءُ چوپ تھانہ رستم ءِ سیمسر ءَ گوڑ چمن ءَ جتوئی برادری ءِ نیام ءَ پیش اتکگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ کراچی ءِ مینڈیٹ پچ گرگ بوتگ، کراچی ءِ مینڈیٹ ءِ تحفظ ءِ واستہ آمید گس ءَ رویں، ما پر ایمنیں زہرشانی کنیں، کراچی ءِ شہر شہزادہ ءِ واہش ءِ پدا چلائینگ نہ بیت۔ پیپلز پارٹی ءَ سندھ ءِ نیمگ ءَ دلگوش بداں کہ موئن جو دڑو ءِ ندارگ ءَ پیش دارگ ءَ انت۔ سپریم کورٹ ءَ review of judgment order and قانون ءِ ہلاپ ءَ کیس گوش دارگ بوتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ ما 184 ءُ 3 ءِ ہلاپ ءَ کجام ریمیڈی ءَ وش اتک کنیں؟ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سے باسکی بنچ ءَ review of judgment and order قانون ءِ ہلاپ ءَ کیس گوش دارگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ملتان بینچ ءَ تیوگیں پنجاب ءِ سیشن ججز ءُ سیشن کورٹ 9 مئی ءِ ویل ءِ ملزمانی پجار ءِ پریڈ ءِ عمل ءَ 48 کلاکانی تہا سرجم کنائینگ ءِ عمل ءِ سرجم کنگ ءِ کڈنی داتگ۔ جسٹس طارق سلیم شیخ محمد رمضان ءِ درخواست ءِ سرا 13 تاکدیمانی ہواریں فیصلہ شنگ کتگ۔